سوری تاریخ کنکوٹ کشمور ایون کمپو سندھ کے مختلف شہرن میں عوامی اجتماعات اکتوبر میں لطیف جی دھرتی امن جی دھرتی سندھ امن مارچ اے نومبر میں شہید اسلام کانفرنس اے دسمبر میں بھوتارن جے گچھے میں ہتھ وجھی کرے الیکشن میں انن بھوتارن ظالمن جابرن عامرن دین اے دھرتی جے غدارن سا الیکشن میں مقابلے جلا تیار آیو بیلی بیلی جے کے تیر کھائن جو موڈا ہانے تے وری تلوار ورتی تو تیر سا کم نتھو ہلے تلوار سا گچھی لایاں تاں جی ہانے تیر مو گھانے ہن دفعہ بدھو آ تے انتخابی نشان تلوار تھا وٹھن تا تیر اسا کم نہ ہلیو جے کو تھوڑو گھنو تاں جی رت بچی ویا او کندھ تاں جو تلوار اسا لاہن شوق تھو تا با کھاؤ نہ تمو جا باہ بیلی تھو مو جا باہ بیلی تھو مو جا باہ بیلی تھو ٹھپے تے ٹھپو جے ٹھپے تے ٹھپو ٹھپے تے ٹھپو ٹھپے تے ٹھپو ٹھپے تے ٹھپو او اٹل آدمی او اٹل آدمی دل شکستو نتی کند پھیرے ترس نانگ نوری اتھائی حت موڑے ترس باہ پانی اتھائی کند پکڑے ترس